ساݙے تے یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں جیڑھی ویڈیو بݨیندے پئے ہیں، اڄ عوام کنے رائے گھنݨا چاہندے سے، ایں مہنگائی دے بارے تے ایں حالات دے بارے عوام کنے پچھدے ہیں بھئی تہاݙا کیا رائے ہے اور کیڑھے حالات جیندے پئے وے، خوش ہیوے یا پریشان ہیوے۔ اڄ تہاݙے نال ایہے جے ڳالھیں کریسوں، ہک ہک بندے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک، اللہ دا کرم۔ ماشاءاللہ، تساں تاں مولانا صاحب ہیوے۔ اچھا، اے کوئی مہنگائی دے بارے ݙسو، تساں خوش ہیوے ایں حکومت تے یا ناراض ہیوے؟ اساں حکومت تے خوش کائنی سے۔ اچھا۔ کیوں جو غریب عوام شودی اے مہنگائی دے ہی کنوں مردی پئی ہے۔ اچھا۔ بکھ دے تتے مردی پئی ہے، مہنگائی اتنا تھی ڳئی ہے، طول تے پہنچ ڳئی ہے۔ جیڑھا مزدور شودا 600 روپے جیندی ݙیہاڑ ہے، او 600 ݙیہاڑ وچ کما تے آوے، شام کوں غریب دا نہ اٹا اوکوں ملدے، نہ گھیو ملدے، 600 نال بݨدا کیا ہے؟ لہذا مہربانی کیتی ونڄے، مہنگائی کوئی گھٹ کیتی ونڄے۔ عمران خان دے اڳوں گزارش ہے، ہتھ ٻدھ تے عرض کریندے، ایویں ہتھ ٻدھ تے عرض کریندے سے، غریب عوام تے ترس کیتا ونڄے، غریب عوام شودی بکھ مردی پئی ہے۔ خدایا، اپݨے حبیب دا صدقہ عوام کوں ہدایت ݙے تے بادشاہ کوں ہدایت ݙے۔ اللہ تعالیٰ اپݨے حبیب دا صدقہ، میلاد مصطفیٰ دا صدقہ، اللہ سوہݨا اساں مسلمانیں کوں ہدایت ݙیوے، پنج وقت نماز دا عادی بݨاوے، پکا سچا نمازی بݨاوے، قرآن پاک دی تلاوت دا عادی بݨاوے۔ جیڑھا ساݙے اتے بادشاہ مسلط ہے عمران خان، اللہ تعالیٰ ہیکوں ہدایت ݙیوے۔ اے عوام، غریب عوام دے بارے سوچے، تاجریں دے بارے سوچیندا پئے، مہنگائی کریندا پئے۔ ہݨ کھاد دی ٻوری ہے جو 7000 کنوں اتے پہنچ ڳئی ہے، جیڑھا شودے غریب کݨک وہاوݨی ہے تے او کیا کرے؟ او غریب کݨک کیویں وہاوے؟ عوام شودی کیا کرے؟ ہݨ کݨک وہاوݨی ہے۔ ہر پندری تے تیل مہانگا تھیندا پئے، اے پٹرول مہانگا تھی ڳئے سے، اے تیل ڈیزل مہانگا تھیندا پئے۔ غریب عوام شودی تنگ ہے، روندی پئی ہے، لہذا مہربانی کیتی ونڄے، عوام دے اتے ترس کھادا ونڄے، غریب عوام دے اتے ترس کرے۔ عمران خان چلو ترس کرے، جیڑھے تاجر ٻیٹھن، ہݨ عمران خان دے ناں تاں آکھو جو مہنگائی اتنا کریندا پئے۔ جے عمران خان آکھ ݙیندے جو مہنگائی گھٹ کرو، ریٹ کھاد دا گھٹائے، کھنڈ دا گھٹاوے یا گھیو دا گھٹاوے، تاں او ولا ملݨ اچ نہیں آندا، بند تھی ونڄے، ولا اے عوام مردی ہے۔ تے مہربانی کیتی ونڄے، مہربانی۔ تے عوام دے اتے کنٹرول کرے تاں بادشاہ کرے، تاجریں دے کرے، تے اگر قانون سدھا تھی پوے تاں مہنگائی گھٹ تھی ویسی۔ لہذا مہربانی کیتی ونڄے۔ عمران خان، السلام علیکم، مہربانی کرو عوام دے اتے، اے تہاݙی مہربانی ہوسی۔ غریب عوام دے اتے اے گھیو گھٹ کیتا ونڄے، چینی گھٹ کیتی ونڄے، تیل the rate گھٹ کیتا ونڄے، جو اخراجات ہن غریب عوام دے اتے ترس کرو، مہربانی کرو۔ تاجریں کوں زیادہ فائدہ ݙیندے پئے وے، لہذا غریب عوام کوں فائدہ کر ݙیو تاکہ تہاݙے حق اچ دعا منگے۔ بے شک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیڑھے توں ٹردے ودے؟ اے اسیں ٹردے ودے سے، عمران خان دے کم ہن۔ اچھا۔ اے جیڑھا پٹرول مہانگا کرے، غریب بندے نلکا شلکا لیندے ہاسے، موٹر شوٹر لا آندے ہاسے۔ اچھا۔ مزدوری مل ویندی ہئی تے گزارا چل ہوندا ہئی۔ ہݨ اڄے دا مزدوری کم کرو، او آہدے میرے کنے پیسے کائنی۔ پہلے تاں کم ودھ ڳئے، ادھو ادھ، ساکوں مزدوری ادھی نہیں ملدی۔ اچھا۔ روپیہ نہیں ݙیندے۔ ہݨ عوام بالکل بکھ کوں تنگ آ ڳئی ہے۔ عمران خان دے جتی مخلوقات ہے نا، ایں پریشان کر ݙتے، ایں پریشان کر ݙتے۔ ہݨ چولا چا تے ہر کوئی اللہ کرے تے مرے ککھ نہ رہے، اللہ کرے۔ صحیح ڳالھ۔ ایویں چولا چا تے ہر کوئی پٹیندا ٻیٹھے۔ بالکل۔ ایہو جی صاحبی ݙکھائی ہے نواں پاکستان۔ اے ہے کہ بندے یکے مر ونڄن، بندے یکے مر ونڄن تے نویں بندے جیڑھے تیار کر تے پاکستان آباد کرے۔ نویں جیڑھے چھوٹے موٹے تھیندے پئے نا، چھوٹے موٹے انہیں بچے سی، اکا ݙکا، جے انگریز آپوں گھنا سی۔ چلو، چلو۔ تہاݙا او سارا شیخ رشید صاحب ٻیٹھے، او آہدے ساݙی فوج تے اساں ہک پیج تے کھڑے نے۔ ٹھیک ہے۔ او شیخ رشید آ فوج، ساݙا جنرل صاحب ہے، فوج جیڑھا ہک اچھا ادارہ ہے۔ ہݨ صاف ستھرا، او چنڳائی کرے عوام دی۔ او اوندی پیسے ساکوں ٹیکس لا لا تے اوندی جیب وی بھری کھڑے۔ ہاں۔ فوج تے اے ہک پیج، عوام بچے تے نہ بچے۔ مہنگائی دا بول بالا ہے، نواز شریف دا مزہ ہی، اوں کیا کیتا ہوندا؟ دور جیلے آیا ہئی، او بڑا دانا بندہ ہئی۔ ساکوں پارٹی نال ٹینشن کائنی، ساکوں مسئلہ ہے گئی نال روزگار دا۔ روزگار، بالکل۔ اساکوں نہ نواز شریف چاہیدے تے نہ ساکوں بے نظیر والے چاہیدے تے نہ ساکوں عمران خان چاہیدے۔ ساݙے غریب بندے، ساݙی روزی پورے، ٻچے مردن بکھ کنوں۔ ہݨ چھیکڑی ہے نا، اگر 2 مہینے وی رہ ڳیا تاں ادھی مخلوق جیڑھا نا خودکشی کر تے مر ویسی۔ صحیح ڳالھ۔ خودکشی مار تے مر۔ بے شک، بے شک۔ او عمران نواز شریف بݨیا ہی جیڑھا مہنگائی دا دور تے آیا ہی، اوں پوݨ سیٹ آ تے تیل سستا کیتا ہی۔ تیل سستا کر تے کھاد سٹ ݙتی ہاسی۔ کݨک the rate گھٹا ݙتا سی۔ او پچھلے ریٹ آ ڳئے، جیڑھا تھیسی کݨک گندم، غریب جٹ رہیسی، گندم سستی ہوسی، ہر بندہ گھنسی تے کھاسی۔ اہم جیڑھا داݨا مسئلہ ہے گندم والا ہے۔ اے جیڑھا بنیاد رکھی ٻیٹھے، تیل کوں چاڑھی آندے، جیڑھا بنیاد ہے، او درخت دے پاندے کنوں وٹو کری بندہ چڑھ سڳدے؟ او درخت دے منڈھ کنوں چڑھدو، چڑھدو۔ بالکل، بالکل۔ منڈھ ہے ہر شے دی بنیاد تیل۔ تیل۔ اے تیل کوں چڑھا تے سارے ایندے جیڑھے کارکنان بھونکݨے کھڑے جے کارکنان۔ او جیڑھے سارے وڑدے، اے فلاݨی شے تے جٹ کوں جٹ کوں فائدہ تھیسی، جٹ کوں فائدہ ݙیسی تے اے فلاݨے جٹ پیسے ݙیسن، جٹ امیر تھیسی۔ او تہاکوں خانہ خراب تھیوے، ہی کوں شے کوں ترو، اوہے جیڑھے ساکوں ݙیندے وے جٹیں کوں، اوہے جیڑھے ہوندے وٹے پٹرول نہ چڑھوا۔ صحیح ڳالھ ہے۔ غریب امیر روٹی برابر کھاوے ہا۔ برابر، صحیح ہے۔ جیڑھا پاندے اونکوں منڈھ کوں چڑھائی کھڑے وے، پاندے کنوں ولدے او وی شے کریسو، او وی شے، اے 2 مہینے بعد، 3 مہینے بعد خبریں سݨدے ٻیٹھے سے۔ 2 مہینے بعد، 3 مہینے بعد جیڑھا تے اے کجھ کجھ مسئلہ حل تھیوݨ پئے۔ اللہ تے بھروسہ رکھو، گھبراؤ نہ بس۔ سݨی سمجھی؟ تے ہݨ 8000 دی ٻوری کھاد دی، جٹ بھیݨ جیڑھا تے کتھوں آنوں پیسے؟ کتھوں آنوں پیسے؟ ٻوری کنوں سارا وگھا نہیں رہندا۔ جیڑھا ساݙے کنے کھاد دے پیسے نہ رہیسوں کیا؟ نہ ساݙے کنے تیل، کیا رہیسوں تے آپ کیا کردے، انہیں شہریں کیا کھوے سنجے؟ ہیں؟ جیڑھے سارے اساں کہا کہ ہݨ ایویں آ ڳئے سے، ہݨ آہدوں بس پھاسی چڑھ ونڄو۔ نہ، نہ، پھاسی نہ چڑھو خود۔ سݨی، سائیکل موٹریں کوں بھا لا ݙیو۔ نہ، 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 نہ۔ اے نقصان اپݨا کریسو۔ تے اینکوں پتہ نہیں کہیں کوں خدا خانہ خراب کریسی دا۔ تے اے ٻہہ ڳیا تے ملک دی تباہی کر ݙتی ہے جی۔ اینکوں آپ تاں ستا پئے بسترے تے پلنگیں تے۔ ہاں۔ ہیں؟ تے غریب دا پتہ لڳا نہیں۔ نہ، نہ، چنڳائی تھی ویندی، حالے آہستہ آہستہ۔ حضرت عمر دا دور ہا، اے مدینہ بݨدا پئے نواں، ریاست مدینہ۔ حضرت عمر دا دور ہا، او رات کوں دورہ کرݨ وی کئی غریب بکھا تاں کرݨ ویندا سی۔ او توں سݨ تے سہی لوکیں دی فریاد۔ صحیح ڳالھ۔ او تیرا خانہ خراب تھیوے، توں لوکیں دی فریاد ہے، کیا دعا وڑے نے؟ ہیں؟ چولے چا تے ہر کی پنڈا تے ٻچڑے مرے۔ غریب دی تاں کہیں سݨی۔ غریب تاں امیر دی سݨ۔ توں او کم جیڑھا غریب امیر کوں فائدہ تھئے۔ ہاں، اے ڳالھ۔ او کم سوچ کے جیڑھا غریب امیر کوں فائدہ تھئے۔ امیر کوں فائدہ تھیندے، غریب کوں نہیں تھیندا۔ توں تاں کہیں دی سوچی کائے نہیں۔ سوچیندا ٻیٹھے، سوچ آہستہ آہستہ حالات صحیح تھی ویسن، توں گھبراؤ۔ اے ساکوں ہݨ کاکا مریندے، بکھ کنوں کہیں نہیں بچݨا، پتہ نہیں کہ انگریز کہنا تے آباد کریسی۔ سݨی؟ نہ، آپ پاکستان ٻنے چ بندے دھار آسی تے آباد کریسی، ٻیا اے تہاکوں عوام پاکستان نہیں بچیندا ہے۔ اے نہیں بچیندا بھائی۔ بچ ویسی، خیر ہے۔ اچھا، اچھا، ٻیا ݙیکھو، ہݨ ہر بندہ اوں دور، پہلے دور کوں روٹی بھاڄی گھر پکیندا ہووے۔ سݨی؟ ہݨ او نال ہوٹل تے ویندے نے، ہوٹل تے روز دے امیر وی کٹھے، غریب وی کٹھے۔ او ویندن 5 روپے دی بھاڄی گھندن برتن وچ۔ جی ہاں۔ تے او جیڑھا چٹنی دی کار ݙیندن ٻالیں کوں۔ بالکل، جی ہاں۔ گزارا ٹھک ٹھک تے شودے روٹی ٻیٹھے۔ امیر وی روٹی ٹھک تے کھاندے ٻیٹھے۔ تے غریب وی روٹی ہوٹل توں۔ کنیاں چڑھݨ حرام تھی ڳئے لوکیں دے گھر۔ کنی چڑھݨ ختم تھی ڳئی۔ ہر کوئی ہوٹل تے ڳیا کھڑی 5 روپے دی بھاڄی گھندا سویرے تے 5 دی شام کوں، جیویں چٹنی ٹھکیندی ہے نا۔ ٹھک تے ایہا کجھ بھاویں بھئی پوری تھی ہووے تے نہ تھی ہووے۔ جو گھر پکے نے تاں 300 دی پکدی ہے۔ ہاں، ایویں ہووے۔ سݨی گھر 5 روپے نال گزارا کیتی کھڑے۔ 5 روپے گزارا گھر پکا ہر بندے چھوڑی دے۔ بھائی عمران خان، کجھ رحمت کر وے۔ رحمت کرے۔ نہیں عمران خان۔ نہیں اللہ دی، اساں غلط تاں کیتی آپ، اساں کہ نواں عمران خان پاکستان بݨیسی، تیکوں ووٹ ݙے کھڑے سے۔ پر تیں ساݙے جیڑھی کیتی ہے، اے کہیں نہیں کیتی۔ اللہ چنڳائی کریسی، اللہ چنڳائی کریسی۔ اللہ تے بھروسہ رکھو، گھبراؤ نہ۔ بس اے برباد کر ݙتے کہ ہݨ موٹر سائیکل بݨویندے پئے سے۔ اچھا۔ ہوں جو کہ پیسے کائنی دی چو، ہݨ سائیکل دے ٹائر ٹیوب بھرتی ہوئے۔ سائیکل کھڑائی کھڑی؟ سائیکل کھڑائی کھڑا پراݨے دور دا۔ اچھا۔ ہوں کو چڑھݨا پوسی ہݨ۔ او جیڑھے ہوں کوں بݨویندا پیا۔ ہوں کوں چھکے رول والے، بھائی تاں ٻڈھڑے بندے سارے چھکیندا نہیں۔